بسم الله الرحمن الرحيم. وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظة حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين. قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين. قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل لكل نبأ مستقر وسوف تعلمون. وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين. وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها. أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. मज़मून अल्लाह कादिर मुतलक और सब पर गालिब है और इंसान की फितरत में भी ये एहसास मौजूद है। मतलब अल्लाह अपने बंदों पर पूरी तरह कुदरत रखता है और तुम पर ऐसे फरिश्ते मुकर्रर करता है जो तुम्हारी हर हरकत का रिकॉर्ड महफूज करते रहते हैं। किसी की मौत का वक्त आता है तो उसके फरिश्ते इसकी जान निकालने में ज़रा भी कोताही नहीं करते। फिर सब के सब अपने हकीकी आका की तरफ वापस लाए जाएंगे। फिर हिसाब लेने में देर नहीं लगती। अल्लाह के कादिर मुतलक होने का एहसास खुद इंसान की फितरत में है। देखो, जब कोई सख्त आफत तुम पर आती है
اور اسباب کے سارے رشتے ٹوٹتے نظر آتے ہیں تو اس وقت تم بے اختیار اسی کی طرف رجوع ہوتے ہو۔ اس کھلی علامت کے باوجود تم نے بلا ثبوت دوسروں کو خدائی میں شریک بنا رکھا ہے۔ عذاب الہی کو اپنے سے دور پا کر حق دشمنی کی جرأت نہ کرو، آن کی آن میں اس کا عذاب تمہیں تہس نہس کر سکتا ہے۔